سنگتا میں ایک شعر گشتا پنتے و نصیحتے میں یہ شعرہ نگوش کنے مشتاپ تارا ہمدار بشدید پا دشمنا تا ہویں بھی کامیابی گڑ سرب مزلا سینگا خوفا مدارے گو یک بھی نیتا شگڑ پروش ظلم کوٹا ہر غلامی کی سوا بے دور شیطان گوشا کنت برنے کس سوا پھرنی مشوے نیاما دروغ گوئی نقدہاں گار کنت شویتو فاکا شو پندرہ ویج مجلساں گڑ نصر شو محسریے نکی منی سو تما اے وکیا میش کھڑبی اگدنار ریوڑا آن دے وڑ بھی رسترانی اج نبچی ڈی ہوا سید و بکالو بلوچ شو کل سی کس سوا پلسنا یر رازنے آج ودی گوٹ کلا شاہ پتا یا جانبی یہ بندے برافی تعلقاں چو ناخنو گوشداں گو یکاں پروثانا یا ہنداں یک مشت بھی یہ نیتا گو کھڑ مخنے کولہاں گڑ شمع ہر کار بھی انت رب کنتو رحمتاں بندڑا ہر تروٹ لافیں اج سوائے صابراں مشکلیں ہنچ پل نجکی کل لانگو بن رواں کھمڑو تارا گجوزے گر سبر و جیرتاں گر فیصلہ بشے محقہ اش رب کے نظام میں گزارش عرض گوشا بندے تھندا پروساں کھول یب مزلا داں جوڑ برافی محفلاں اے منی دل خواہی پر وظیفہ محسنا من مزوریاں نو برنے چھن کھڑزاں میڑواں لاغرا من اج دماغا گنڈ سوچے مالکاں شہرہ ہمیدہ دارا من دیم نبراں لیکھواں